الله سائين مون کي تباهه ڪر. الله سائين مون کي برباد ڪر. الله سائين مون کان سک کس مون کي ڏک ڏي. الله سائين مون کي موچڙا هڻا منهنجا مالڪ تون ڪٿي ئي منهنجي بيستي ڪرا مون کي ذليل ڪر الله سائين مون کي تمام گهڻو ذليل ڪر الله تون ڪٿي ئي مون کي برباد ڪر مون کي ذليل ڪر. اڙي نڀاڳا ائين ڇونه ٿو چئين الله کي ته منهنجي شادي ٿئي ته پاڻهئي ذليل ٿي وڃي. اڙي نياڻي ڀاڪر ڀري ٿڌو ٿڌو بابا ٿڌو ٿڌو منجهن ٿا ڪجا اڙي نياڻي کي وٺي آئي. بابا هڪڙو اسان جو عرض آ. حڪم حڪم. بابا اسان توهان جي ڳوٺ ۾ اسڪول ٺهرايو آ. توهان جي اسڪول جون ڀتيون به ٺهي ويون آهن. ان ۾ ڀتيون به ٺهرائي ڇڏيون آهن. ان ۾ در ۽ دريون به پئجي ويون آهن. دريون به لڳي ويون آهن. دروازا به لڳي ويا آهن. باقي رهي ڇت آ نه. باقي صرف ۽ صرف ڇت ٿي رهي. انهيء جي لاء توهان ڏي آيا آهيون. ڇت ۾ مدد ايندو. ها ها. ها چچا توهان جي ڳوٺ ۾ اسان جي سڀني مدد ڪئي آ. بس هڪڙا توهان ئي رهيل هو اسان جي مدد ڪيو. آء به ڇت جي مدد ڪنداس منهنجو پيء به ڪندو ڪنداسين مدد. 5000 ڏيندو 5000 لڳي ٿو. اڙي 5000 ڇا مان توکي 10,000 ڪڍي ٿي ڏيکاريان رڳو اچڻ ڏي. اچي نياڻي اچي نياڻا. سائين اسان ته توهان کان مدد گهري سين. هي ڇا آهي؟ اڙي بي عقل توهان پاڻ ته چئو ٿا نه ته ڀتيون به ٺهي ويون آهن، در دريون به لڳي ويون آهن، باقي رهيل ڇت آ نه. پٽ پوء ڇت ۾ روف جون سرون پونديون، پوء پڻهين ٿورئي سمهندو. چاچا، او چاچا. ڇا ٿي؟ 10 رپيا ڏي. ڇا جي لاء 10 رپيا ڏي؟ بابي سان ملڻ. ڀلا پڻهين راڻي باغ ۾ اگر ٽڪيٽ تي ٿو هلي 10 رپيا ڏي وڃي ڏسنديس. نه تون 10 رپيا ڏي ته سهي. 10 رپيا ته مان توکي ڏيان ٿو پر خبر ته پئي ته ڇو؟ پهريان تون 10 رپيا ڏي پوء توکي ٻڌايان. هل وڏو ڪو ضدي روئين پيو. ڏيانء ٿو ڏيانء ٿو تڪڙ ڏاڍي ٿو ڪرين. ڏي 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 ته پوء ٻڌايان. هاڻي هي 10 رپيا وٺ. هاڻي ٻڌاء ته انهي 10 رپئي ۾ پنهنجي پيء سان ڪيئن ملندين؟ سامهون موتي جو کوهه لڳل آ نه. ها ها. ٽڪيٽ وٺندس، انهي ۾ اندر ويندس، پوء بابي سان ملندس. پوء اندر پڻهين ڪري ڇا ٿو؟ چاچا، اندر بابو کجڙن جي ڊانس ٿو ڏسي. ها؟ اڙي نه ويندين. تون آئين نه هڪ ڀيري ٻٽو ڪڍي آئين تون ڇا ڪندين؟ سائين مان توکي ٻٽو واپس ته ڏيڻ آيو. اڙي ڇڏ واپس کي تون چاچا جو ٻڌايو سڃاتو ڪونهي تو. سڃاتو اٿم اڙي. توکي سڃاتو آ تون ٻٽو پنهنجو وٺ نه واپس. اڙي ها ته چڱو مڙس ٿي ويو مونکي ٻٽو وٺائي ڏيڻ آئين.